نبلا اللہ دنائی میں جوڑی ملا حسین اشارہ کی تیمان جتھے ودا کٹھا پیا چھوٹا لاش نال ودا بھجد رو رو کے ودا دے آؤ بیا چھوٹا ارد گرد بدا بھجد ہے ہائے کر چھڑا ہے رکیہ دی آواز پیان یہ ویرن وہ کہندے بچڑے دی لاش ہے حسین دی آواز پیان یہ رکیہ اجڑ گئی ہے تینے بدے پتر دی لاش ہے بی بی آدی ہائے غریب دا بچڑا ہائے بیوہ ماں دا بچڑا Thank you.